السلام علیکم، ساری سنگت اختر حسین ابرار دی طرفوں سلام تے محبتاں قبول فرمیسو۔ اڄ ساݙی بزم اور محفل دے وچ ساݙے وسبے دی سنڄاݨ، گو شاعر نہیں، اچھے شعراء کرام دا او کلام پیش کریندے۔ محمد خان المعروف البرادی چنگوانی صاحب ٻیٹھن تھئے اور میݙے پیارے کزن جناب اکمل حسین اکمل، او وی ساݙی اڄ بزم محفل وچ او وی موجود ہن۔ تے البرادی صاحب کوں گزارش کرسوں کہ اچھے شعراء کرام دا کوئی سوہݨا جیہاں کلام سݨیسن اور چس چویسن۔ جی بسم اللہ۔ پیار پوجا ہے، پیار ہے عبادت سروں، پیار زندہ رہݨ کیتے ساہ ہوندا ہے۔ واہ واہ۔ پیار دل ہے تے دلدار وی پیار ہے، پیار روح دے تعلق دا راہ ہوندا ہے۔ واہ واہ۔ ساری دنیا دے فتنے فسادیں کنوں پیار محفوظ جئیں ہک پناہ ہوندا ہے۔ واہ واہ۔ پیار ذاتیں اوقاتیں کنوں معتبر، پیار شاہیں دا وی شہنشاہ ہوندا ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ پیار ہے تاں زمیں چندر تاریاں کنوں اچاں پروازاں خاکی ݙکھیندا ودے۔ واہ۔ او پیار نئیں تاں ٻیا کیا ہے جو وزبر جیہاں۔ سٹاپ کر ݙیو بھائی۔ دروازہ کھول، دروازہ۔ صحیح۔ دوسری ہے نا۔ وہ ذرا کیا بنتا بنا سودے؟ چھچھڑ۔ جی میں، اے تے منہ منگلی بنا پئی۔ ہاں، ٹھیک ہے، کمرہ۔ پیار ہے تاں زمیں چندر تاریاں کنوں اچاں پروازاں خاکی ݙکھیندا ودے۔ او پیار نئیں تاں ٻیا کیا ہے جو وزبر جہیں ہک تصور کوں سجدے کریندا ودے۔ واہ واہ۔ ایویں سمجھا تے ہا آ ݙساواں تیکوں، پیار سچا ہے رب دی عطا پیار ہے۔ پیار پھل ہے تے پھلیں تے شبنم وی ہے، پیار رم جھم ہے باد صبا پیار ہے۔ واہ واہ۔ پیار ساجد دے سجدے دے اندر ݙسے، جیرھا مسجود ہے او خدا پیار ہے۔ پیار موت ہے تے موت اچ بقا ہوندی ہے، پیار ݙکھ ہے تے ݙکھ دی دوا پیار ہے۔ واہ۔ میں تیکوں پیار کیتے تاں وزبر جہیں، ݙکھ حیاتی دے سارے اے نمے تھئے۔ او پیار جیکر گناہ ہے تاں محشر دے ݙینہہ تیݙے سارے گناہ میݙے ذمے تھئے۔ واہ واہ۔ ٻیا کوئی کلام سݨا۔ دھیان کرو، تھاں سٹو۔ اچھا، مہربانی۔ برتن چا ویندا ہے۔ کوئی ٻیا سݨا ݙیو، کوئی ہووے۔ اصغر دی کہاں۔ اے تاں نرسری دا حساب ہے، اونکوں یاد ہاں یا وسر ڳیاں۔ جیڑھی جاہ تے ہے او صراط پل، میں اوں چوک توں وی گزر ڳیاں۔ واہ واہ۔ توں جیکر چناں دا چکور ہئیں، میں تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ تیݙے راہ تے ہاں تاں عقید ہاں، توں اچھل سٹیں تاں کٻاڑ ہاں۔ واہ۔ جتھوں ہٹ ڳیا ہاں ولیا نمھی، جتھاں ڈٹ ڳیا ہاں پہاڑ ہاں۔ واہ واہ۔ توڑے بے نوائی دے محل تے ہاں، تیݙے نوکریں دی لتاڑ ہاں۔ واہ واہ۔ میݙے حوصلیں دی اوس نہ پچھ، میں اوس پوس دی سلاڑ ہاں۔ توں ستا ستا کے نہ تھک ونڄیں، میں اف کراں تاں کراڑ ہاں۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ توں ستا ستا کے نہ تھک ونڄیں، میں اف کراں تاں کراڑ ہاں۔ واہ۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا، حسن جان ہا تیݙا، توں شکاری ہاویں۔ کوڑ قول ہا تیݙا، چپ ادا ہئی تیݙی، اے مدار ہا تیݙا، توں مداری ہاویں۔ او وی یار ہا تیݙا، میں وی یار ہم تیݙا، کاروبار ہا تیݙا، کاروباری ہاویں۔ واہ واہ۔ میکوں گھاٹا جو آئے، تیں منافع کمائے۔ اے وپار ہا تیݙا، توں وپاری ہاویں۔ واہ۔ تے خواب خواب ہوندے ہن، اے خزانے سڄݨ، جئیں سݨائے ہن تیکوں، توں ہوندا تھی ڳئیں۔ کوڑے قصے وفائیں دے ہر موڑ تے، جئیں سݨائے ہن تیکوں، توں ہوندا تھی ڳئیں۔ کمال شفقت دوستو، بڑی مہربانی۔ میݙے یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر حسین عبرت لکھسو چا، ٹیلی کھڑکا چھڑیسو تے سبسکرائب والے پاسے ویسو پئے۔ محبتاں ونڈیسو۔ میں آس پڑوس والے سارے یاریں کوں نیاز مندی اور محبتیں بھری گوش گزار کرویندا کھڑاں کہ میݙا اکمل حسین اکمل پیارا بھرا کزن، ایندی شاعری وی انشاءاللہ آوݨ والے ݙیہاڑیں دے وچ یوٹیوب چینل تے راج کریسی اور محبتاں ونڈیسی۔ سارے سڄݨیں کوں محبتیں بھریا سلام۔ اللہ حافظ۔